मोहम्मद रूहुल अमीन साहब मुर्शिदाबाद से हमारे स्टेज पर जलवा अफरोज है। मैं हजरत से बड़ी ही अदबन गुजारिश करता हूँ कि हजरत वाला माइक पर आए और थोड़ी क़िरत से और उसके बाद अपनी कीमती नसीहनात से हम तमाम सामईन को मुस्तफिज फरमाएं। जलसा कमिटी एवं माद्रासा कमिटी। अल्लाहु अकबर। सुबहानल्लाह सुबहानल्लाह अल्लाहु अकबर। ठीक है वालेकुम रहमतुल्लाहि व बरकातुहू। वालेकुम सलाम रहमतुल्लाहि व बरकातुहू। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। वालेकुम सलाम व रहमतुल्लाहि व बरकातुहू। اللهم صل على محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. সম্মানিত ভাই সকল, আমরা যারা এখন এদিক ওদিক রাস্তায় এপার ওপার করছি, একটু মাহফিলে আসা, কোরআনে হাকিমের তিলাওয়াত হবে ইনশাআল্লাহ। আপনাদের কাছে একটি দরখাস্ত, একটু কষ্ট করে যদি জায়গাটা চেঞ্জ করে দেন, যারা পিছনে রয়েছেন একটু আগে চলে আসুন, একটু আগে চলে আসুন, একটু আগে চলে আসুন, এখানে গরম হয়ে যাবে। من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد خلقنا السماوات والأرض وما بينهما في 6 أيام. وما مسنا من لغوب فاصبر على ما يقولون. فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل الغروب. ومن الليل فسبحه وأدبار السجود. بسم الله الرحمن
ولقد خلقنا السماوات والأرض وما بينهما في 6 أيام. الله سبحانه وتعالى. ولقد خلقنا السماوات والأرض وما بينهما في 6 أيام وما مسنا من لغوب. الله أكبر. فاصبر على ما يقولون وسبح بحمد ربك وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل الغروب ومن الليل فسبحه وأدبار السجود. واستمع يوم ينادي المنادي من مكان قريب يوم يسمعون الصيحة بالحق ذلك يوم الخروج. الله أكبر. واستمع يوم ينادي المنادي من مكان قريب يوم يسمعون الصيحة بالحق ذلك يوم الخروج.
ذلك حشر علينا يسير ذلك حشر علينا يسير نحن أعلم بما يقولون وما أنت عليهم بجبار سبحان الله فذكر بالقرآن من يخاف نحن أعلم بما يقولون وما أنت عليهم بجبار فذكر بالقرآن من يخاف الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان نحن أعلم بما يقولون وأنت عليهم بجبار سبحان الله
الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان بسم الله الرحمن الرحيم بسم الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان صدق الله